أسينيغ ثانميرت أكو ثلاوين-اكي يقدشن القديش-اكي شكيت أسينيغ يليس موريس تسنا حد حنو فلام نسات يدي اورغانيزين الشغل-اكي أسينيغ يعطيكم الصحة. Donc بغا كان نروح كنا وا كاش طوح ذي عطيك ثروين النظام روان دا vraiment نتوالي هكا كرا الحوايج كني. غافر النوال أنا تزيد الدعوة كيف تتحدين جزها بازيخ تتحدين الحقوق الناس. هذا هو سيدي ربي تيخرج فرش تيخرج فرش. سينا تمطوطا كمس ربي هو ما تسوى وار ما تسوى لي كي ما سلطة كل شغل. Sincèrement ذاين وعرن ذاين وشو ويزمرنا كل شغل. اروح على ترجم. هضرا نقدر نقول انا مثلا. ترجم لي وش قال لي ترجم. Bonjour monsieur, qu'est-ce que vous pensez d'Éric Zemmour? Dites-moi, votre avis, votre analyse d'Éric Zemmour. Votre avis, الحمد لله, خويا. الحمد لله, ça va, ça va غاية, oui, bien, l'argent, travail. Éric Zemmour, vous connaissez? Oui. C'est quoi Eric Zemmour? Zemmour, c'est un monsieur qui parle à la télévision et qui se présente aux élections présidentielles. C'est quoi présidentiel? Nous restons sans papier. Ah oui, vous êtes sans papier. حنا, oui, nous sommes papier. Pas donné comme moi. J'ai maintenant 7 ans, pas donné papier. Et comme t'es pas toi, t'es pas papier, comme t'es vas demande travail, il demande papier. Et comment vous travaillez alors? Vous travaillez? Moi, pas travailler, monsieur. Moi, j'ai 7 ans ici. Et comment vous vivez? Moi, il travaille cigarette ici. Travaille cigarette et des fois, il va travailler au marché et il n'y a pas l'argent. T'es arrivé où l'argent? Obligé de travailler cigarette ou tu vas voler. Et vous venez de quel pays? Vous êtes de quelle origine? Moi, d'origine algérienne, monsieur. Algérienne? Oui, algérien. Et c'est pas mieux en Algérie? C'est mieux. Ici, c'est mieux. Ici, c'est C'est mieux. bien. Oui, Malgré la galère. En Algérie, les responsables, c'est des connailles. C'est des voleurs, des fils de pute. Pardon, monsieur, respecte-toi. Eh oui, là, les responsables de l'Algérie, c'est des criminels, des voleurs, des grands voleurs. ملاح عجبوك. Bien, ouais. Non, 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 مش ملاح. Allez, merci monsieur. Ils sont chauds. Ils font du trafic de cigarettes devant nous. M. T'as vu? Relax les mecs. باريس باذن الله سيتردد في الهند. Alors خلاف الحاجة انا دعاية مثلا انا هو اللي تفينونسي الجوامع. اني احبكم في الله وعندي لكم بشاره طيبه جدا، حياكم معي. لو أن العمر ميزانا. الان سنضع الحجر الاساس في مركز تعليمي باسم علامه الجزائر الامام العلامه عبد الحميد بن باديس رحمه الله. تكبير في الهند، هذا من باب رد الجميل لهذا الامام الذي استفدت منه كثيرا واحببته في الله. اسم عبد الحميد بن باديس باذن الله سيتردد في الهند. المركز التعليمي هنا اصول دراسيه ومسجد وبئر توازي. اطفال هذه القريه باذن الله يتعلمون العلوم الشرعيه. ويحفظون القرآن الكريم، وأيضا التعليم النظامي. وسيحمل هذا المركز اسم هذا الإمام العظيم الذي بدأ جهوده في الجزائر بالتعليم. يما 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 نبدا نسدو. اركع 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 ارسيدك اركع. يا سيدي ربي. السيد اللي حكيت له البارح في ميديا في الكاميرا نحكي كي شغل ما فهمتش الحكايه، عيط لي قال لي يا روح ترجم لي، جيت باش نترجم له كي شغل فهمت. قال لي إيريك زمور، خب يحكي لي على les responsables، ما عرفوش إيريك زمور. بديت نحكي انا les responsables des fils de pute des connailles و pardon خاوتي، عبالي كاين des commentaires des Français سبوني من تحت. اوكيلكم ربي يا وجوه النحاسه، نوكل عليه ربي اللي يسبني، فهمتي؟ واللي يحوس يلقاني يعني في Barbès، je suis à Barbès toujours، اللي يحوس يلقاني يا فهمتي؟ وانتم les Français لا دي يلعبوها جيس تتقلبها ليش كبيره فرنسا، فهمتي؟ يا هاي فرنسا، فرنسا بلاد ساير rien، la France sans l'Algérie c'est rien، فهمتي يا خويا؟ تلعبها لي français، toi 7 ans، j'ai 7 ans، je parle pas français. الفرنسي مش عارف دخلني للجنه، نحفظ القران نحطه في بالي، بس الفرنسي مش عارف دخلني للجنه. بابا حني عمرك و jamais وتلعب بها كي شغل je suis des Français، هاو ال zéro، فهمتي؟ لا اله الا الله محمد رسول الله، لا نعرف لا الزمور لا الزبور، نعرف لا اله الا الله محمد رسول الله. بارك الله فيكم و merci beaucoup، واللي يسبني نوكل عليه ربي في خاطر. أكيد ماشي السبيطارات كشموض كان ما تسواليض الجنس ماكي غادي je peux être à la place بواكي ثورا كاين كذا غدا قفايل زعما غادي لا كان بواكي impossible هذه لا عارف اثنا ثم تقار ما عرف en Algérie، je ne peux pas être un arabe algérien لو كان زعما تقيم دوني دقيقه، impossible. يكون هو يقبل تسعوم تنسفهم العيب ميكين نغ تاغم يسنسن ويكين نغ العيب هذا ويكين c'est un autre ويكي صغار. y a des animaux لان قناص الحيوان غير ناطق، وكيد الحيوان ناطق، c'est des animaux qui parlent، c'est tout. ولا شوك زعما كاس نسميها العصر y a des êtres humains، y a des autres humains، وكي c'est parmi les autres humains، voilà. وكي الرسمي parmi les autres humains انتي تورا العباد هذا ميكي ما يعني وين كان دينا صح وين كاينين هذا عايش غيتسن يسكدب impossible الساعة تعيش يتسن، impossible تعيش يتسن، impossible. La preuve عندها الصالون تامورثنا مقل ثلاث مثلا عندها الصالون تامورثنا هذا. Bon, donc, je lance un appel à tous les étudiants de la région. وين يخصنا ال livre هادي سقسي على كي غورنا la bibliothèque centre à côté de la poubelle، l'adresse à côté de la poubelle، les mails à côté de la poubelle، مشترى centre. Un livre دي خصن il va s'inscrire غادي récupérer 2040، غادي ياس غادي récupérer 2040. L'adresse ما يلوشنا la région عاشو غادي تقسي مشترى centre، la bibliothèque à côté de la poubelle. Il s'inscrit غادي récupérer 2040، 2042، c'est la bibliothèque. وديك كيهضروا خمنا مش راسك يا هادي la bibliothèque غادي شويه هادي جبت لك personne باش كي la gestion هذا ما كاينش pièce l'argent هذا واني غنشوف. السلام عليكم. راه هذه الحقيقة مثلا نعطيك الصحة يما مقرا تنض كرا الحوايج ايش كي ثنت وما قويضات سوالين وتسمن تصبني قراين سن راه عندها تظني الشيس سنسار مو يتغاض الحال يتغاض الحال ما نتولى كون شتاقي نوغال ذاين نوغال ندروش نوغال ندروش هذا. Donc ونتكمل غير قد tiens ندخل مع une photo rare كيزماكيا مثلا ثاني يزمنا. Donc تنميرت نونا كلي وإذا غادي تبعان ذا شرا الديني ولاش يكفى نهضر يقرصو قندور c'est bon. تنميرت نونا حد حنو في اللون الكل ذا كان يزمر الدنيا تنميرت قبيلين عندما لان حمل عكنا طاس. Vive la Kabylie libre indépendante.